مکہ مکرمہ ءَ ہرچ ضعیف و نزوریں مسلمانے کہ ہست اتنت، گیشتر بے وس و غریب و غلامیں مردم اتنت کہ کس و دری و پشت و زورے نیست اتش۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ شت و آیانی واہندانے بڈے بڈے زر دات و اشانا زرت۔ پدا زورگ ءَ رند اشانا پہ اللہ رضا خاطر آزاد کو، برابر کرتن گوں چاگرد ایدگہ مردمان۔ گڑا یک روچ پدر بزرگوار گوشت کہ ابوبکر، تو اے کاران کنے، مئے ہچ سر بر نبی کہ تو چیا چوش کنے۔ ترا اگہ غلامی آزاد کنگی، ترا اگہ اے چیز شوق انت، گڑا ہنچیں ڈڈیں مردمے، زرنگیں غلامی، بودییں، کمالییں بگر و آزاد کن کہ باندا تی کارے بے۔ اے درا نابوداں، کماشاں، پیرمرداں، بے وساں۔ نہ پر تو مچ و ڈگاری کرت کناں، نہ پر تو سفر و چیزے و نہ جنگ و دعوائی۔ لیکن صدیق اکبر ءَ بچار کجا ہم کہ نزورتر و ضعیفتر، برو ہمارا بگر و بیار، اللہ رضا خاطر یلہ کنو، امت یک محسنی بکنو بلی۔ بلال رضی اللہ عنہ معمولی مردمے؟ سیدنا بلال، مئے واجہ بلال۔ ہمے بلال صدیق اکبر رضی اللہ عنہ ءِ گپتگیں مال و زر ذریعہ چہ اسلام آوران آزادی نصیب کو بوتا۔ فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ یک بابانی ترتیب ءَ بچار۔ اودا کہ صدقہ ءِ حکم داتت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوستگیں باب ءِ تہا ما شما بچاریں۔ و اے تنبیہ ہم کرتت کہ صدقہ ءِ تہا کیرا صدقہ دیگی و کیرا دیگی نہیں۔ صدقہ دے اول چہ کجا بنگیج کا؟ اے تمام خبر کہ بوت، نوں ثابت بوت کہ دیگی، ہر دیگ شرط و شرائطی ہم ہست۔ آ تمام چیز کہ بوت، نوں کہ داتت، گڑا منت و شگان ہبر نہ کنے۔